خدي اجازتي. Thank you.
چہار سنس از جمال محمد دلم زندہ سکو از وصال محمد بس بسوا گشت بیچار دانی غلامی غلامان آل محمد سوچا سوچ دے گزر دی جاندی سوچا سوچ دے گزر دی جاندی نہ سمجھ آیا وچ بڑھ کیے اس الف تے میم دی سادھ کیے اینو سمجھن وچ مشکل کیے اس الف تے میم دی اس الف تے میم دی سادھ کیے اینو سمجھن وچ مشکل کیے جا پچھیا ہاتھی اپنے تو جا پچھیا ہاتھی اپنے تو ایدے وچ سائیاں گنجل کیے اقبال میں سنیے سید عبدالحمید شاہ دے جن دسے آئے اے گل کیے الف دے مکھ تے میم دا خون بہی جو
تور تے موسا بے ہوس جدو عزلی انوار نو ویکھے آئے یار غار نگار دے وچ بیٹھے رج رج کے یار نو ویکھے آئے پچھ علی تو یا کے بلال کول جے نہ اس دلدار نو ویکھے آئے او دیوانے رب دی دید ہو گئی جینے میری سرکار نو ویکھے آئے الف دے مکھ دے نیم دا مومنٹ چلن والے آ جان گیا الف دے مکھ دے نیم دا مومنٹ چلن والے او چلن والے آ جان گیا الف دے مکھ دے Yeah.
ਕਹਿੰਦੇ ਅੱਲਾ ਬੋਲਦਾ ਵਿੱਚ ਕੁਰਾਨ ਉਹ ਕਹਿੰਦੇ ਅੱਲਾ ਬੋਲਦਾ ਵਿੱਚ ਕੁਰਾਨ ਕਿਸੇ ਵੀ ਮਹਿਫਲ 'ਚ ਜਾਈਏ ਖਦੀਬ ਸਾਹਿਬ ਕੋ ਗੱਲ ਕਰਨੀ ਹੋਵੇ ਕਿਸੇ ਵੀ ਖਦੀਬ ਕੁਰਾਨ ਪਾਕ ਦੀ ਰੂਹ ਨਾਲ ਕੋਈ ਵੀ ਗੱਲ ਕਰਨੀ ਹੋਵੇ ਆਇਤ ਪੇਸ਼ ਕਰਨੀ ਹੋਵੇ ਤੇ ਕਹਿੰਦੇ ਨੇ ਕਾਲ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਫਿਰ ਕੁਰਾਨ ਹਕੀਮ ਜਿਹਦੇ ਮਾਨੀ ਨੇ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਕੁਰਾਨ 'ਚ ਕਹਿ ਰਿਹਾ ਲੇਕਿਨ ਇੱਕ ਮੁਸੀਬਤ ਵੀ ਪਾਈ ਉਹ ਕਹਿੰਦੇ ਅੱਲਾਹ ਬੋਲਦਾ ਵਿੱਚ ਕੁਰਾਨ ਦੇ ਉਹ ਅੱਲਾਹ ਕਿਵੇਂ ਬੋਲਿਆ ਬਿਨਾਂ ਜ਼ੁਬਾਨ ਦੇ ਸੋਨੇ ਨੇ ਬਦਲ ਮਕਾਨ ਲਿਆ
عرش تے سو مالک دو جہاں خبر عاشقاں نوں دم دم ملدی رہی وچ خلوت دے خلوت نوں نور ملیا باقی گل کیڑی آبو کلدی رہی جو کچھ منگیا سو حضور پایا بچی آرزو نہ کوئی دلدی رہی